الإطلاق عليه، حيث أفادت مواقع إخبارية أن محكمة أمريكية أصدرت حكم الإعدام على الهاكر الجزائري حمزة بن دلاج بعد عدة اتهامات، منها قرصنة مئات المواقع عبر أنحاء العالم. وقد تم القبض عليه سنة 2013 بتايلاندا بعد بحث من قبل الأنتربول دام أكثر من 3 سنوات كاملة، وذلك بعد الكشف بأنه من بين أخطر 10 هاكر في العالم والمطلوبين لدى المحكمة الأمريكية، ثم رحل إليها بأمر من ال FBI. إذا مشاهدينا الكرام، تحضر معنا في البلاتو والدة هذا الهاكر، السيدة زبيدة جلفاوي، والدة حمزة بن دلاش. أهلا بك سيدتي الكريمة. مرحبا سيدتي. إذا مشاهدينا، نذكركم سيدتي، هذا أول ظهور إعلامي لك على وسيلة إعلامية جزائرية للحديث عن هذه الإشاعة التي انتشرت في وسائل الإعلام، سواء الغربية وحتى العربية. البعض يعتقد بأنها إشاعة. ما هي يعني تفاصيل هذا الموضوع بالنسبة لعائلة هشام؟ والله ما على بالي. أو حمزة عفوا. ما صح، تفاجأت أنا كي سمعت الخبر هذا. كيف تلقيت هذا الخبر؟ هل صدقتيه بالوهلة الأولى؟ ما أمنتش أنايا، ما جاتني صدفة. كيفاه مش وليدي إرهابي باش يقتلوا يحكموا عليه بالإعدام؟ كاش منها؟ ما كنتش. طيب، هل تلقيتي ربما اتصال، لا نقول من خارج البلاد وإنما حتى من داخل، من السلطات هنا بالجزائر؟ ما تلقيتيش اتصال خلال هذه الفترة التي سجن بها؟ jamais. ما هي رسالتك الآن سيدة زبيدة في هذا عند يعني أنت التجأتي إلى قناة النهار حتى توصلي رسالتك لمن يتابعنا الآن في قضية حمزة؟ وش الرسالة اللي حابة توصليها للمشاهد الكريم اليوم أو السلطات اللي ممكن أنهم يعاونوك في هذا المجال؟ وش نقول أنا؟ وش نقول؟ الجزائر على بالي بلي تحبوه، الناس كامل تحبوه وليدي، وما كاش منها بلي واش راح يهضروا عليه، كاين منها زعما دار كيما راهم يهضروا. jamais، انا نعرف وليدي ما دار ما. طيب. sinon انا تمنيت نروح ليه، تمنيت نروح نشوفه لو كان ساعه هكا. انا كنت راني نحضر في روحي باش نروح ليه. يعني خلال هذه ال4 سنوات عن غيابه، هل كان هناك تواصل بين حمزة والعائلة يعني؟ ما عندي حتى خبر عليه. يعني حتى عندما تم القبض عليه لم يكن من طرف لا لا. يعني si si. كان ذلك آخر اتصال بينكم وبينه؟ هضرت معاه. ماذا قال لك؟ هل لك أن تذكرينا بتفاصيل عند القبض عليه؟ ما قال لي والو. طيب، المعلومات المتوفرة ربما عند رجال الإعلام بعد احتكاكهم، ربما أنت رفضتي الحديث لوسائل الإعلام من قبل، رجال الإعلام لما اتصلوا بجيرانه، بأقاربه من بعيد ولا الوسط اللي كان عايش فيه، يقولوا باللي كان إنسان لا يقوى على أذية ربما حتى حشرة، وبالتالي كيف يمكن له، يعني كيفاش يقدر هذا الشاب اليافع الذي كان معروف بأنه مجتهد في دراسته أنه يستطيع أن يقوم بكل هذا وفي هذا الظرف؟ صح، الهضره اللي هضروا عليه كامل صح. حنين، ما عنده حتى، حنين بزاف. هذه هي النقطة. كلمينا، حدثينا سيدة زبيدة جلفاوي، كيفاش كان حمزة منذ طفولته؟ كيفاش كان مثلا اذا كان هو كنتي عندك معرفه عن القرصنه هذه اللي يقوم بها، ربما كنت تشاهديه دائما، ربما كنت تشاهديه على الحاسوب يستخدمه دائما. صح، هو يخدم. كيفاش كان هو في معاملاته معاكم، مع الاصدقاء نتاعو؟ احكي لنا على حمزه، الناس اللي ما تعرفوش نعرفوه. عادي عادي عادي، ما يهدرش كيما حطوا عليه بزاف. دراسته مثلا؟ دراسته، يقرا، قرا برا بدراهم. وش هو البلد اللي راح ليه واللي درس فيه التخصص تاعو؟ يعني وش هي اللي قرا بالضبط؟ البلدان اللي راح ليهم، اللي هضروا عليهم كاع راح ليهم. طيب، السلوك ربما اللي عنده علاقة بهذا الشيء اللي هو اتهمه به، ربما هو الساعات اللي يقعدهم على الحاسوب. قداش كان يقعد حمزة على الحاسوب في الدار؟ حاسوب normal، ساعة ساعتين كيما يتبعوا الناس. Normal هكا يقعد كيما مالف يروح الانترنت، كيما كان صغير هكا في عمره 14 سنة. هو يطيب من الدار، راح خرج، راح قريب واحد 7 سنين ولا 6 سنين، ما جاتني عليه حتى معلومات حتى نعيط لي. طيب، هل يعاني ربما حمزة من مشاكل صحية أو نفسية حتى يعني أو ظروف عائلية ربما خاصة؟ ظروف شوية. مثلا احكي لنا، شاركينا. Normal، الظروف بالك كشفني ما نتفاهموش في الدار انا وباباه، ما عندنا les problèmes هكا وما يحبش المشاكل. سيدة زبيدة جلفاوي، هناك حديث الناس يتكلموا بأنه حمزة من الأشخاص اللي عندهم أثرياء في الجزائر، يعني الناس اللي عندهم المال في الجزائر هو اللي يسمح له أنه يسافر هو، يعني هل ممكن يعني إذا كان أمر شخصي يعني، لكن اسمحي لنا بأنه ندخل في خصوصية نوعا ما نظرا لطبيعة الموضوع، كيف هي وضعيتكم الاجتماعية؟ Normal. يعني حالتكم؟ عادي، أفطر عندي و normal ناكل كيما الناس. من أي منطقة هو؟ يعني منطقة بالضبط وظروفكم كيفاش؟ يعني عائلة بسيطة في Normal، هو عايش في زايد في القبة، كنا ساكنين في القبة، normal اسمع عايش normal كيما الناس، كيما الناس. طيب، تقول الانباء والاخبار وجل وسائل الاعلام يتحدثوا على انه تحصل عن طريق يعني قرصنة مواقع لمؤسسات واختلاس ربما لاموال من البنوك، يعني يقولوا بانه هذه الاموال هي اللي مكناته من الانتقال ربما من بلد الى اخر. ما شكيتش. ما كنتش تشك كنت حتى في تصرف لما كان في ما شكيتش، ما عنده والو، normal. سؤال. طيب، رسالتك اليوم؟ واصل. تفضلي. انا شوف، انا الحاجة اللي حبيتها دركا جيت وخرجت، ما كنتش رايحة نبان في الصحافة ولا نخرج ولا حاجه. وحده اللي هزتني كي شفت خرجوا هكاك في الاخبارات باللي حكموا علي بالاعدام، هذه هي الحاجة الوحيدة اللي هلكتني بزاف. هذه اللي طيب، واش تتوقعي انت في قادم الايام؟ هذه اللي وجعتني، ما كنتش نستنى فيها. إضافة للإعلام فقط، هل طرقتي أبواب أخرى، يعني كان وضع محامي من أجل حمزة؟ ما درت حتى محامي. هل تعتقدين بأنه الوقت الحالي لابد الآن أنك تاخذي هذه الخطوة، خاصة بعد هذه الإشاعة؟ إن شاء الله. وش الحاجة اللي خلتك تلجئي لقناة النهار؟ كي شفتوا حكم عليه بالإعدام. شكرا جزيلا لك سيدة زبيدة جلفاوي، ربي يطمن قلبك كما يقولوا على فلدة كبدك، والخير كله نتمناه لحمزة.